سلام تعني هبلي زي خبركم من فتوات تخططلتي مدب سابوين تاي مسلمون كم تلمود ناس عزحرنا يوم حصرتن اوان ونزلنا مزينات حزنا لكم متنالنا نسنا يمكتالكم نعدم فلما قند نتاتهم نباهم كنابل أبي وسانا أخيبا زقنا يلعلو تعززت السراويت مكالخال تقراي ناب أحادوتاتهم كم زتملسو تقاليت لهم زرزرو كنسمعكم هنا بوليتيكا ود حزباوية حارنا تقراي ونك أصال سقوم تاتو آنا تصيرو من قسقاس مجمارو تقاليت له زرزرو كهلونا يوم أمانقو أمريكان إيرانن كالاي زرزتان مكياد باكستان تدالو كم زلان لو خات كلتيهم حقراتون ناب باكستان قعوزو مجمارهم تقاليت له زرزرات كهلونا يوم أزي كامزيلون دحلو كلتا مراخبه بمصابو هرمز كحلفان تفتنا بستفنون متقعت كملسات تجديدن اللوام أزان كلتا أفريكان مراخبه كملسات زي تجددالو من قد حاويسم أبا كتاب عالمنا زفت روزو لصلواز مركات حبريتك نكافلكم من حبيركم ناصنحو لايك ومن سير سبسكرايب مقارزة نقعب بزلكم وسنة صانحيتون أبي كتمان رباقنا بجبن سرقي فردو زازيمو كابي بيت هنسات وصم أبي الرابعي معالتي مسرت حباباريو كالي جبن سرقي فاتسمو أبي تحت قصر وعلو زنبرة تخصصي فرد رخيبو داقمنا ببيت هنسات كمزي تملسة بوليس اتاور داقلي صلوم حلافي مكل خال جبن بيت هنسات بوليس كتمان رباقنا مختلين سبيكتر يمان فسها كمز قلصم نبارنتو ورد على علوي صلمت تابع في يلوها زخونة داسي عبرم بجبن سرقي كلت عمته تفريد وصنحو كاب بيت هنصات مسوصم دحر 4 معالتي مزر عايزن بجبر خارز تبخاله كالي تخصصي بمتحبر كبابي 160 شح زقمتا اطال كاب وردا صلمتم طابع لملمه قشت عد اتوت ميازيا 3 2018 عام تمرت باقوطر غز ساعه 11 فرقان اغامشت كاب منبر غزا تبدالي سرقم ابي كتمان دباغونا قبل 02 ساعات 5 فرقان قطري بوليسن حزبن مسكالوت عكالاتن صدتان اتا ختمه بمتحبر اب تحت قصر معلم اب زحلف محبرنا ذكرن تخون بزي مسرت ازم تخصصتم قدام تصاريو مزغبم نبز ملكتو اكال فتح مس حلفم نز قداي كتاتل زقني بيت فرد اتوردا نتي ترغاغام غبن زفصمه مالتون داسي عبر نورو بمأسر 4 عامات كقصع زتوسنون تخون تحباباري زخونه زرعي زنبه دما بمأسر 3 عامات كقصع كم زتوسنون دما بيت فردي اتوردا تقيسلهم بزي مسرات ون داغم داسي عبر نورو ناب بيت حنصت كورد كم زخاليو صبصاب كوميشن بوليس اتا وردا تملختم أب كتما أقسم أب أخيوات زقني عززت السراويت مكلخال تقرأي أب زحزوان أخيب زازي ممناب أحدوتاتهم زي تبتنون تخونم أبتي أخيوات زي بصحو والسمم عنا تاريبهم دمام مسكول سراويت كمخروم خانم تقلي صلوم كابزي بيت وساقون بوليتيكا ودب حزبا ويانا حارنا تقرأي ناب كل محاوراتو نتيز توسانا وسانا بمورد كمكرن ناب زل على وسانا كساقاقر زخو إلالو مردان مفتار كامزي توسانا يو زي بسحنا حبريتا يذا ملاختم أبي كتما أقسم نزحلفو معالتات الصعوق زي تفحالة بوليتيكاون وتحدرهم مدرخات تفتيرهم كمكرر لمقنايم زي ذكاريوم بريزيدنت جزيو من محدار تقرأي ليترنال جنرال تادس ورده نو تحدران حايل تطقنا نمرحنة ودب حوحات كيام آخر نبدي سابع بمبرحم نحد عمد زيسأنح الشمات بحقا وبزي خونا من قدي كام زي تقبل زفلة انتخون زي حقا وعكايدا بوغن مرحنة ودب حزبا ويانا حارنة تقرأي كام زي يقبل نصور زخونا وصانته خيب ولو بفلا مع خلا كوميتي ودب حزبا ويانا حارنة تقرأي بزي قداب زكايدا آخيبا بعبل على الدمسين ب4 تقامه كلتا الدمصة تقوم بزل على بلجة الدمسين نزي قداي بموسان أفتي قدم كوينات تقراي زنبر مرحنة تقراي كمل لسكام زتوسنه زفلتيوم نزي وسانه زي سعيبو سراوي تقراي ونبزو وسانه زي كعسل أبي كتما أقسمه تاريخ وستب حال مدرخ زي تدالو انتخون لعلو تعززتي سراوي تمكل خال تقراي كابز حلفة 3 معال تجميرهم أبي كتما أقسم أبزو قداي بعمقات كمخرق أن يملهم أخيبات مع الأماسيو زي تزازم انتخون سراويت مكلخال تقراي أبي وسانه ما خلا كوميتي ود بحزبه ويان حرنا تقراي بمعسال اتقداي وناب سراويت أوريدهم حدا متكلنا محز علمه وسانه بموسانه ناب أحدوتاتهم كم زي تملسو كفلت تخايل لهم
ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ተደራደርታ አሜሪካ ንዘተ ምስ ኢራንና ፓኪስታን ከም ዘምርሑ ገሊጹ። ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ አሜሪካ ኣብ ኢስላማባድ ዝርርብ ከም ዝገበረት ብምሕባር ቴህራን ስምምዕነት ኒኩለር ብምጥሓስ ከቢድ ሰዓብን ከም ዝጸንሓውን አጠንቅቖም ኣለዎም። ተደራደርቲ አሜሪካን እስራኤልን ምስ ኢራን ዘካይድዎ ዘለው ኩናት ንምቁራጽ ናብ ርእሰ ከተማ ፓኪስታን ኢስላማባድ ይኸዱ ከም ዘለው ድማ ተጠቒሱሎም። ትራምፕ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሕዎ ጽሑፍ ኣሜሪካ ንኻልኣይ ዙር ምስ ኢራን ዝርርብ ንምግባር ናብ ኢስላማባድ ልኡኻት ከም ዝላኸ ዝገለጸ እንትኸውን ኣየኖ ሰበስልጣናት ከም ዝተላኹ ግን ንጹር ሓበሬታ ይዘርግሕን። እቲ ብምክትል ፕሬዚደንት ጄዲ ቫንስ ዝምራሕ ዝርርብ ኣብ ዝሓለፈ ሰሙን መወዳእታ ብዘይ ስምምዕነት ከም ዝተበተነ ዝዝከር እዩ። ትራምፕ ኣብ ጽሑፎም ኢራን ኣብ መጻብ ሆርሙዝ ሚሳኤል ብምትኳስ ነቲ ብረቡዕ ክውዳእ ተስቢት ዝተገበረሉ ናይ ክልተ ሰሙን ተኩሲ ጠጠው ናይ ምባል ስምምዕነት ከም ዝጠሓሰቶ ከሲሱሎም። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኢራን ነቲ ብወገን ኣሜሪካ ዝቐረበ ቅድመ ኩነት እንተዘይተቐቢላቶም ሲቪላዊ መሰረተ ልምዓት ኢራን ከም ዝዓኑ ኣፈራሪሖም ኣለዉ። ትራምፕ ወሲኾም ኣዝዮም ፍትሓውን ርትዓውን ውዕሊ ቀሪብና ኣለና እንተዘይተስማዕሚዖም ግን ኣሜሪካ ንነፍሲ ወከፍ መመሓላለፊ ሓይሊ ኤሌክትሪክ ንነፍሲ ወከፍ ድልድል ኢራን ከተጥፍኦም እያ ክብል ብትሪ ተሓንዮም ኣለዉ። ትራምፕ ሓድሽ ዙር ዝርርብ ክካየድ ምዃኑ ዘመላኽት ሓበሬታ ዝጠቐሱ እንትኸውን ካብ ኢራን ግን ኣብዚ ጉዳይ ዝተዋህበ ዝኾነ ይኹን ምላሽ የለን። ድሕሪ መግለጺ ዶናልድ ትራምፕ ነዊሕ ከይጸንሐ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢራን ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ድሕሪ ስምምዕነት ተኩሲ ደው ምባል ኣሜሪካ ኣብ ወደባት ኢራን እገዳ ምግባራ ዘይሕጋውን ተግባር ገበን እዩ ክብል ምክሳሱ ተፈሊጡሎም። ኣብ መጻብ ሆርሙዝ ክልተ መራኸባት ኣንፈት መንገደን ክቕይራ ይግደዳ ከም ዘለዋ ተገሊጹ። ኣብ ባሕሪ ኢራን ድሕሪ ዝቐጸለ እገዳ ዕጡቓት ሓይልታት ኢራን ሎሚ ሰንበት 19 ሚያዝያ 2026 ብኣቆጻጽራ ምዕራባውያን ክልተ ተወሰኽቲ መራኸቢ ነዳዲ ብመጻብ ሆርሙዝ ከይሓልፋ ንድሕሪት ከም ዝመለስወን ክግለጽ ተኻይሉሎም። እተን ክልተ መራኸቢ ሰንደቕ ዓለማ ቦትስዋናን አንጎላን ኣንበልቢለን እንዳተጓዓዛ ከም ዝነበራ ዝተገለጸ እኳ እንተኾነ ብሰንኪቲ እዋናዊ ስጉምቲ ዕጡቓት ሓይልታት ኢራን ኣንፈት መንገደን ቀይረን ንድሕሪት ክምለሳ ከም ዝተገደዳ ጸብጻባት ኣመላኺቶም ኣለዉ። ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ዘሎ ዝምድና መድልዩ ከም ዘይተመሓየሸ እቲ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ብዕለት 8 ሚያዝያ 2026 ብኣቆጻጽራ ምዕራባውያን ዝተበጽሐ ግዝያዊ ስምምዕነት ምቁራጽ ተኩሲ ገደብ መዓልቱ ከብቅም ኣብ ዝተቐራበሉ እዋን ናብ ኩናት ክምለሳ ተኽእሎታት ይርአ ከም ዘሎ ተንተንቲ ይሕብሩ። እቲ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ዘሎ ዘይርግእ ህሉው ኩነታት ነቲ ኣብ ቁጠባ ዓለምና ዝርአ ዘሎ ምንጋዕ ከጋድዶ ከም ዝኽእል ዝተገለጸ እንትኸውን ኣብ ዝሓለፈ ቀዳም $89 በጽሑ ዝነበረ ናይ ሓደ ድፍድፍ በርሚል ነዳዲ ዋጋ ኣብ ዝቕጽሉ መዓልትታት ርኡይ ዝኾነ ወሰካሪ ከም ዝኽእል ዝተጠቐሰ ዋላ እኳ እንተኾነ ኣብዚ ሕዚ እዋን ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ኣብ ፓኪስታን ካልኣይ ዙር ዘተ ንምክያድ ምድላዋት ምጅማሩ ሲዒቡ ድማ ዳግም እቲ ኩነታት ክሕድእ ከም ዝኽእል ተገሊጹሎም። ይኹን እምበር ኣብ ፓኪስታን እስላማባድ ዝግበር ዘተ ውፅኢት ኣልቦ ኮይኑ ምዝብተን ግን ዋጋ ነዳዲ ሰማይ ክዓርግ ትጽቢት ይግበር። ኢራን እውን ኣብ መጻብ ሆርሙዝ ዘለዎ ዕፅዋ ተጠናኺሩ ክቀጽል ከም ዝኽእል ዝተገለጸ እንትኸውን እዚ ንቁጠባ ዓለምና ብዝለዓለ ደረጃ ክሓስይ ትጽቢት ከም ዝግበር ተገሊጹሎም። ብኻሊእ ገጽ ኣብ ዝቕንያት ርኡይ ዝተባሃለ ወሰኽ ዘርኢ ዘለዎ ወርቂ ብ4830 ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻይሉሎም። ተመን ሸርፍ ወጻኢ ኢትዮጵያ ከም ዘመላኽቶ ድማ ብ156.4 ብር ተዓዲጉ ብ159.75 ብር ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻይሉሎም።